بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن صلوات اللہ علیہ بھائی فیاض سعد وفی کل سعد صاحب اللہ علیہ ولی محافظ و مقائد و نصر و ولی اللہ حتیٰ تسکنہو و رزقتو و متیہو فیہتو. یا رب محمد و آل محمد دعائے تو سو تمام مومنین دا ٹرایا میں حبیر دا پڑھیا میرے بھائی دا پڑھیا میرے بھراواں میرے بزرگاں جیویں جیویں جڑے طریقے نال میرے سنی شیعہ بزرگاں بھراواں سر لے ذکر حسین بادشاہ مجلس پاک واسطے مالک قبول تہے اس دجر عظیم عطا فرمائے. اگر مومن بیمار ہیں تو مالک صحت دے, کوئی بے اولاد ہیں مالک اولاد نرینہ عطا فرماوے, کوئی مقروض ہیں مالک قرض عطا فرماوے, کوئی بے گناہ قید ہیں مالک قید و رہا فرماوے, جڑے نیک اور شرعی مقاصد لے کے آئے بادشاہ حسین پھر جھولیاں بھر کے ٹوئے. سارے مل کے دعا منگو جتنے مومن بیمار ہیں بیمار کر بلاد رکھاں دے صدقے مالک صحت عطا فرما. سنگری علاقے جتا جتا سارے سنی شیعہ بزرگ جوان ماما بھینی مرشدزادیاں کتنی تکلیف نال مالک صحت عطا فرما. باب شانی کو مالک آئے دین دے صدقے صحت کاملہ اجلا عطا فرما. دعا منگو سارا بھرائے دعا منگو شالا کہیں دی دھی رکھی نہ ہوگی, بھائی باقر خان دی بیٹی تکلیف نہ لے, شریفوں کو دھیاں پتر نالوں پیاریاں ہوں دیاں. مالک مسوم حسین دے رکھان دے صدقے انہوں کو صحت کاملہ آج لاتا فرما. بالخصوص بھائی عامر میں کدس ہے جو ہر سال محرم وچ میں کو بخار تھی رہا تو دعا منگو آدھے اگلے سال میں کو نتھی دے کہ میں 50,000 روپے نیاز دے سکتا نتھی سی نہیں آخی میں کو 10,000 سے میں 50,000 آپ چھوڑ دوں 15 دے سے نہیں. ٹھیک ہے جتنے جوان بیمار آمدن مالک صحت عطا فرمائے. سارے دعا منگو جی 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 بسم اللہ. دعا منگو میرا بھائی ہے زوار کیسر عباس خان کوٹلہ جام چوں انہاں دی بیٹی کو تکلیف ہے سین مسوماں دے رکھن دے صدقے مالک انہاں کو بھی صحت کاملہ عاجل عطا فرمائے. جتنے حاضر بیٹھے ہوئے تہاڈے خاندان دے جتنے بھی مرحومین ان مالک انہاں دے درجات بلند فرمائے, بالخصوص باب شہانی دی والدہ مالک انہاں دے بھی مزید درجہ بلند فرماوے. اچھے محرم دے دن دنیا تو ٹورین برسی مالک درجہ بلند فرماوے. باب شہانی چاچا نمبردار زوار غلام حسین چاچا گل محمد خان چاچا رب نواز چاچا حسو جتنے بھی میرے بزرگ ہیں جنہاں دے میں کو نام یاد ہوندن مالک انہاں ساروں دے زندگی نراز فرماوے, انہاں دے بچڑوں دے جوڑ سلامت فرماوے, زوار کیسر عباس دے بچڑوں دے جوڑ سلامت فرما, ان دے بچڑوں کو صحت کامل عاجل عطا فرما. بھائی محمد اسماعیل دی مولا زندگی دراز فرما, ہر میدان دی کامیابیاں ترقیاں عطا فرما. دل جان دی مالک جوڑی رلاوے, اگلے سال وہ بھی زیادہ نیاز رہے سی بچڑے ودیا سن تے محرم پاک ودا سی ان شاء اللہ. ایویں نہیں سن ہاں جی عمران بھائی دی مالک جوڑی رلاوے, جیڑے جیڑے سکھ دن شادی دے بعد حسرات جوان دی اولاد ہے مالک اولاد نرینہ عطا فرماوے. انجمن میں جتنے میرے بھائی ہیں سارے نوجوان یا بزرگ شامل ہیں مالک زندگی انداز فرماوے. سنی شیعہ بزرگ بھرا تو ہمیشہ وسدے رہو,
خورے بچڑے وس دے راون جی سائیں ذوالفقار خان کو مالک آئے دین دا صدقہ حیاتیاں نہ بچڑا تا فرما اللہ کرے آمد سال اون دی جھولی آباد ہوئے ساڈے بھائی باجو کوت بھائی منیر بلوچ صاحب اے ودن مالک انہاں دی زندگی اندراز کرے بھائی بخت علی خان دی مالک زندگی اندراز فرماوے مالک پریشانی تکلیف دور فرماوے اللہ انہاں دے ابو دے درجات بلند فرماوے ساڈا وہ سکا چاچا اگلی دعا ضروری ہے سارے کول جام دے معروف شخصیت حاجی ملک امجد علی کھواوڑ اور حاجی ظفر علی کھواوڑ کا جوان بیٹا جڑا چار پانچ سات دن پہلے اللہ کو پیار تھی گئے مالک اونچے درجات بلند فرماؤ مالک حاجی صاحبان کو صبر جمیل عطا فرماؤ مالک اللہ سب کو پائیں وقت نمازی بناؤ سارے حقیقی وارث کا جلدی ظہور فرما اس قابل بڑا انہوں کی زیارت تو مشرف ہو سکے انہوں نے متھے لگ سکے اللہم صلی علی محمد و آل محمد عبادت سمن کے مل کے بابا سے بلند صلوات پڑھو وقت عبادت کرو صلوات پڑھو سجاد حسین آپ پاور کلائیں اچھا مالک دلی مراد پوری فرماوے اگو نیس لکھے جو نیاز دے سجی ہاں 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 ضرور منگنا منگنا دعا منگو جائیں انہاں ویڑھا کو رنگ لے جائیں دی دعا نال انہاں ویڑھا کو رنگ لگ گئے سادہ پیر و مرشد پیر صفدر حسین شاہ بابے دل حباق مزید درجات بلند فرمائے بے شک انہ دے درجات بلند ہیں مالک مزید درجات بلند فرمائے یہ انہوں نے دعاوان دے صدقیں جڑا تھوڑے سامنے ہیں بابے شہانی دے سایہ مولا کا مدیم رکھے فوجی منور حسین کو مالک نرینہ اولاد عطا فرمائے وہ صرف دعا لکھیے میں مظفر گڑھ ہونے یہ گل کیتی ہے تھوڑی میں کبھی اٹھا اہل سنت وال جماعت دے ساڑے کو زیادہ ہوں دن مجلسی چھے تو وہ ایمیں نہیں آدھے وہ منت من کے آن دے تو تُسے روز دعائی منگویں دے میں کہ تُسے منت منو چھا وہ منتا من دن سال نہیں گزرتا منت پہلے پوری تھی گئی تھی ایمیں نہیں بھائی نصویر اچھا تو لکھی تو نہیں بھینا جندر آن دے بھائی فوج منور ہر سال لیندے نیاز ہے اگے 5000 دیتے سی تے 5000 دے سی انشاءاللہ غلام عباس نمدار کو مالک حیاتیاں لمحات میں فرزند عطا فرماوے ذوالفقار گشکور کو مالک اولاد نرینہ عطا فرماوے حسنین خان سارا دوست بھرا ہے تریجا سال آکھن لگے تے ہن تو ڈس دے نے میری دلی مراد پوری تھی وے میں 50000 دیسا بابا پتہ لگے جو جڑی دلی مراد ہے پوری تھی گئی سی تے ہوں آکھا یہ نیاز تھا کو دے سا محرم واسطے نہ دے سا ہوں دعا مونگو بھی کہہ لے ملے مجلس پڑھاوے سا کو نیاز دے بے چا بسم اللہ کا حسین بادشاہ دا ذکر چھ دے وے مالک ہر کے گھڑے گھڑے وے فوجی ملازم حسین دی گھارا لے کو تکلیف ہے سین درکھن دے صد کے مالک صحت دے وے جتنے نوجوان بے روزگار ہیں مالک صحیح معنی روزگار عطا فرماوے خادم حسین شاہنی دی مالک انہاں دے وی درجات بلند فرماوے اظہر خان منیانی مالک انہاں دے درجات بلند فرماوے وزیر حسین دی مولا مغفرت فرماوے ہزار پہ نیازی پیش کیتے ہیں وقت بھی انشاءاللہ دے سن ہن اونچی صلوات چکڑوں میں ذکر پاک شروع کر دے ہوں بابا اللہم بارے میں شہن شاہد یامن دو سلامتی واسطے اونچی صلوات پڑھو انہاں دی ہاڑاں چ ذاکر کو ڈہری آپ پھولنے پوندی تو سوزی تھک پوندے نہ سفر کر کر کے ایویں نہیں ڈاڑا اونچی صلوات پڑھو جا میں ذکر پاک شروع چ کراں بابا اللہم
اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات تھوڑا بیس بنا چاہیے الحمد للہ رب العالمین السلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات مولا تھوڑے زندگی انداز کرے والا یہی و وزیر ہی و خلیفت ہی و ابن ام ہی امیر المومنین صلوات والا سیدت مخدومت المقدسہ طاہرۃ المطہرہ عالمۃ العاملہ صدیقۃ الکبریٰ المدفونۃ سرن جدان دفن ہوئی ڈھلی ہوئی رات آئی میں صدقے ٹھیک ہوں انہاں کو لے دا کرو ول موسوبۃ جہران جدن لٹھی چٹا دی آئی سید دل شاعر عالمین اکھاں بند کر کے صلوات عباس دی بھیڑ مسافر دا نہیں واقعہ سمجھ چ آندا جن کو رات بھی روندے گزرے حیات دی روندے بسم اللہ کرا بسم اللہ کرا بھائی زوار صادق مولا زواری کرا وی عباس دی بہن مسافر دا نہیں واقعہ سمجھ چ آندا جن کو رات بھی روندے سنو قسمت علی دی آندی آندی جے کو رات روندے گزرے ہے تیری وی روندے حسنین مجالس سلام دی مالک جن میں راز سنوال اتھو زیادہ راہ رہنے جے کو رات روندے بچڑا میں خواب ڈٹھا ایک کس کیا ہے پیا پیدا چولا رہا بسم اللہ کر بسم اللہ کر جڑی وال پوچھیا راضی تو میں گو
خواجہ بشیر خان دعا کرو. بسم اللہ کرو. بچڑا گا میں خواب دیکھا میں صدقے تھی ایک کوس پیا ہے پیا بیدا چولا لہا. اچھا اچھا نوکر بسم اللہ کرو. میں نوکر چاہتا ہوں نوکر جیڑی بچڑا میں خواب دیکھا ایک کوس پیا ہے پیا بیدا چو بیبی آدی آدی میں دھیاں کو کہڑا جواب دیواں اللہ تو کو وزدہ رکھے میں صدقے تھی وہاں تساں دا ممبر ہے ناراض نہ تھی وے پانی دو گھٹ پینے ہیں مجبوری ہوندی ہے آپ معاف کر سکتے. بسم اللہ کرے. اچھا بات پڑھ لے وہاں جیڑی وال وال پوچھے آغازی تو میں کو حال دسا بچڑا گا میں خواب دیکھا ایک کوس پیا ہے پیا بیدا چو. اچھا آنکھ تک بند ابھی اپنا چاہیے یہ پڑا بسم اللہ کرا نو کرا عباس دی بھیڑ مسافر دا نہیں واقعی سمے جچ آندا جے کو رات وی روندے گزرے حیات دی وی روندے. آ میری لاہور دی ملکہ انہاں دی عبادت قبول فرما. جیڑی وال وال پوچھیا چڑا میں خواب دیکھا ایک کوس پیا ہے پیا بیدا چو جیڑی آدی بچڑے بچڑے عید لینے آ گئی نے. بسم اللہ کر اللہ تو کو وسدا رکھے. دیکھو سائیوں نے موجزے موسم چھڈا کر دیتا نا کیڑے لجپال نہیں جانا. اگر تو ساج مضمون سن دے نا مولا دی قسم میرا دل ہے جو میں ہی پڑھا سا. بھائی زوار کیسا. اچھا عباس دی بھیڑ مسافر دا نہیں واقعی سمجھ جاندا جے کو راتیوں دے گزرے ہائے تیری ہی روندے. سب کچھ آدھا پیا دے
میں خواب تھے کس دیا ہے پیا بیدا چولا اللہ تو وزدہ رکھے بہو سونا تو استقبال کیتے کال دی مجلس میں انہوں نے بابے دی تو غربت سنائی ہے جو کی بے دردی نال اٹھن کہیں لے ای موڑ تے گھن گئے کہیں لے ای موڑ تے گھن گئے بس قاضی کو آکھا ہے اتنی منت چلا میں اتھوں ایک گزرنے قافلے وہ منجنا ہے مدینے دے پاس رستے چ اندی ماں ہے اندیا بھیڑی ہن انہاں دا ماما پیا آندے اگر جیندے مل پے نا تڈے حق کی دعا کرے سی بھل کے جنت دے جان ایک کتاب والے لکھے جڑا قاضی شرائے دا پوترے دا نام لکھس اسد ای قاضی دا پوترے اون دے حوالے کیتنے سوان حکومت دے ہن سخت آرڈر بندہ تو کو مضمون پورا نہ سمجھاوے نہ تو کو سمجھ نہ آسی واسطے میں کو پڑھنا پوندے جو اپنا گھر ہے میرا اتھا میں نہ پڑھ سکتا کتھا پڑھ سکتا بس نال لائز زوار کیسر عباس کس وقت دیکھے یتیم مندی آڈر جلدی کر میں کو ہونے ہونے وکھرے کھانے بنا دے میں کو پانی چاہ دے میں زندان میں نہ مشہور دے مر گیا ہوں مہا میں زندہ نہ آواں آج رات ڈھل دی پی آئی جیلے میں زندہ میں پہنچا آج مر بنیا ہاں میں وڈے شہزادے دی کوٹھی والا در نہ کھولا ہو آج میں در کھولے میں ڈٹھے ایویں نکے نکے سر ترکی کھڑے رو رو کیا دا کھڑے ویر میں کو جواب کیوں نہیں نیندا واہ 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 بسم اللہ کرو میں کو جواب جی جی نو کروں میں جو تیرا بھرا ہاں میں کو پردیس میں کو جواب کیوں نہیں دیندا میں امڑی کو کیڑا جواب دے سا مشکورہ دے شہزادہ ہاں کھانا کھا ہیں چاچا یہ تھوڑی دیر پہلے تے ساگو تے قید کیتے اسا تے کو دس صحیح جو سب بھکھے ہیں نہ تیسا کو کھانا دیتا ہے نہ پانی دیتا ہے قید کر کے لگا گئے ہوں تک کو کہیں سفارش کی تھی سر واہ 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 آدھے شہزادہ میں کو پہلے پتہ کو نہیں کسا کون ہو حکومت دے انصاف کا ڈر میں مجبور ہے تھوڑی نانی میرے گھر میں کو سفارش کر گئی ہے تڑپ ہے شہزادہ بابا شاہنے پوچھا سا ساڑی نانی ساڑی نانی کوفے آ گئی ہے آدم محمد دی دھی لج پالی تو صدقے وفا تو صدقے جائیں لیا کہا سنا محمد دی دھی آدھے نا چاچا وط نا کے ساڑی نانی وہ تو ساڑی نانی دی سینڈ ہے ستکنیل کے پوکر ستنوکر اچھا سزادہ کھانا کھا چاچا تو انصاف کر بھرا ہو من چھوٹے ہووے یتیم کلی کوٹھی قید ہووے چھوٹا بھرا مر ونجے وڈا کھانا کھاسی مشہورہ دے شہزادہ تے کو پائیں آنکھے جو تیرا بھرا مر گئے آدھے دیگرے لکیتی قید شام ملے حکلہ مرینہ ہے آدھے بخار دزورے تے میں بچ دینا
جڑے ویلے دی شان میں بسم اللہ کرا چاہتے بشیر خان بچنا دے جوڑ سلامت ہوں بسم اللہ کرا بسم اللہ کرا اشاد بعد میں حکلا مرے دا ہوں میں کوئی جواب نہیں دیندا میں کوئی میں لگ دے میرا بھرا مر گئے میں کو کھانا نہ کھوا منا تلا میرے بھرا دی کوٹھی والا در کھول میں دے دا یتیم کی میں مر دے واہ بھائی واہ واہ بھائی واہ بسم اللہ کرا بسم اللہ کرا نوکر چاچا نوکر پردیس وچ یتیم کیویں مرد جولی پھلا بے من تو سنگ دے نا ہاں تو ہے نصیب دی بات میری ڈیوٹی ہے میری عبادت ہے تو سی عبادت کریں دے بیٹھے جولی پھلا تو منگ بے انہوں نے صدقے مولا تھوڑی جھولیاں بھرے سی مشہور آ دے مر ونجا ہاں میں نکے شہزادے دی کوٹھی والا در نہ کھولا مشکورا دے میں جے در کھولا نا میں ڈٹھے تے ان سجدے دے بار ستا ہوئے مشکورا دے میں بیٹھا میں نفس تے ہاتھ لے میں کہ شہزادہ رو نہیں تیرا بھرا مویا نہیں اجا جین دے تو اندر سر جھولی پا ہوئے ازادار ہے نتھی بھی ہو نہیں سکتا میں وینا میں حکیم دا بندوبست کرانا میں ڈاکٹر سر گھنانا تیرے بھرا دا علاج کرانا تڑپ شہزادہ دے چاچے مرض حکیم دی موت آ نے واہ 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 بسم اللہ کرے اے مرض بسم اللہ بھائی صادق حکیم دی موت آ نہیں میں کو دسا تیرے گھر علی ہے بابا شاہی بابا نمبردار دین لے قسمت تیرے گھر علی ہے مشکورا دے ہاں تیری اندھیاں مشکورا دے دو غریب آدھے سادی قسمت اسے دو کو لکھڑ گئے طبیب نہ بلا حکیم نہ صدا سادی تلا چمنت گھر لگا ون گھر علی کو صدیا دھیاں کو بلائیا تیری گھر علی جگاوے بچڑا کر کے تیریاں دھیاں بھرا کر کے جگاوین اگر میرا بھرا جا کیا میں تھوڑی جنگ انتظام مشکورا دے تھائی رکوان میں ہونے آنا مشکورا دے مر ونجا ہاں میں گھر نہ آیا ہوا پہلے موت آ گئی ہو آدھے میں گھر پہنچا اجا میں دروازہ کھولے میں ڈٹھے میری بیوی تو بستر چھٹوئے کالے کپڑے سندلا موت دے تے وین بیٹھی کریں دی میں کہ شالا میری دھیاں تو خیر ہوئے میں کہ خیر تا ہے کیوں بیٹھی ماتم کریں دی میرے دیکھ کہ دی تو تا دا میں کوئی یتیم قید کی تی سے میں تا محمد دی دھی دے کھلوئے وہاں لیٹھی بیٹھے واہ واہ یہ لفظ تا ہوندن بابا بسم اللہ میں تو محمد دی دے کھلے وا لٹھی بیٹھے تھوڑی دیر پہلے میرے گھر آئیے میں کو دی میرے بچڑے رول گئے میرے بچڑوں کو جگام لگی ہوئی آدھے جلدی کر مہمان کو جگام لگ سارے ذمہ ڈکٹی لگ گئی اسو خوش نصیب ہے یہ جڑے بھینی والے بھرا بیٹھے ہوئے نا بھینی کو بھرا بہو پیارے ہونے تو چھوٹے ہونے تو بہو پیارے ہونے مشکورا دے کوئی ایسا موجزہ جٹھے میں یہ چھوٹیاں دھیاں ہیں ایسا دھیاں دے پاسے ٹورے ہیں بیوینے ہیں دھیاں کو چیندے ہیں ستیاں پہیاں ہو سن انہوں کو سوچا نہ کریں انہوں کو من نہ کریں مشکورا دے اس آئے ہیں تا بستر تے نہیں مٹی تے بہے کے رونیاں بیٹھی ہیں بسم اللہ کرا بسم اللہ کرا مشکورا دے میں پوچھے تھوا کو کہیں روائے بھاویں جو چھوٹی آئی نا سر رے کیا دی ساکر اسے روائے جنہ تھوا کو روائے تھوڑی دیر دے پہلے ایک مستور آئیے جن دے پاس شتے ہاتھ ہیں سن علی میں پیار کریں دی ہے جی میں ڈاڑی یتیم دھیاں کو پیار کریں دی
تو میں گواہ دیے میری بچنے دی ملاقات تے لگی ہوں جائے زوار کیسر عباس دھیاں رکھ دے وے پوتر رکھ دے وے میں ست کرتی ہوں بیوی کو آدھے دے چھوٹی کو توچا وڈی کو میں چاہیے چاچا غلام محمد جہیں لیا کھنے بھی چین دے ہیں جو سفر ہے چاہی ویسوں آج یہ نا بابا آج اسا چویچ کے نا ویسوں آج اسا اوں میں ویسوں جی میں بھیڑی بھیراں یا ملاقاتاں تگائی دیا بسم اللہ کرا بھائی بس زندان پہنچن جی میں کھڑا ہی نا وڈا شہزادہ تے مشکور دی بیوی تو ڈٹھے سو اماں پتر دا سلام ہو گیا جن لے کسنا اماں لجپالی دیکھ قدمت جھن پئیے کنیز کو ماں اس نوکر ہیں آج جدہ دے ماں تو نکھڑے ہیں نا سجل پیار کہنے کیتا منت لا میں کو بھرا جگا دے میرا بھرا جاگ پوندے میں جنت سا بھائی منیر عباس سونا سا دارے مولا تھوڑی زندگی اندراز کرے ایویں سران دیا بیٹھی ایویں دھیاں کو آکر شہزاد نے تلیاں تے بوسے دو بابا شان ان چیس ابراہیم کو ایویں پشان چمکے ابراہیم جاگ ماں ملن آئی شانی والے اٹھیندا اے آدھ امو لے آئیے جے لے یتیم تھی گئے آئے واہ واہ بسم اللہ کرا بسم اللہ اوے لے جے لے اجڑ گئے بس آدھ ٹر ونجو تھوڑی جھا تے سا کو اپنی دھیاں قیدی کراونی پئی ہے نا اسا کرا دس بسم اللہ کرا بس ساری رات بھج دے رہے کوفے دیاں گلیاں نہ مکیاں چاچا زوار غلام حسین پتر دا جوڑ سلامت ہونی میا درا نا جملہ چھڑیندا پیاں اللہ دی تقدیر حارث ملون دے گھر گھن آئی بیوی حارث دی کنیز تو پوچھے شہزادے کون انجے کو گھن آئی آج ہی مقدر جاگ گئے نی عباس تے بھڑن جے تے مہمان بن کے آ کے گن اس واسطے آئی ہے جو پھر پوسی تو تھوک ماں کو ملے سی قدم چمنس کدا نکھڑے ہاوے بس ادھا جدہ دے نکھڑے ہیں نا جدے میں نے وہ ظلم کریں کھانا کھادا وے ایسا بکھے ہیں پانی تسے ہیں کھانا دی تس بھلا ہوئے سی بھلا ہوئے سی پانی دی تس اتلے مکان وچ بستر میں ادھر نہ ڈوہاں بھراؤں کو کٹھا سمایا چھوٹے شہزادے دے گل چ بئی پا کے آ جی میرا لال تو پیو کو رون دے بہ میں کرے نہیں ہے تیری منت میرے گھر لا تھوڑا ہے دشمن جہل رات ڈھل پوے نہ دیو گھر آوے اچا نہ روے تو سب پرانے عہدیدار ہے چاچے سبق پڑھاندا کھڑا تو کو خلوص نہ پڑھاندا کھڑا اچا نرو میں بس سارا دین دا تھکا ہارا گھر آئے بیوی بی کھانا رکھے بے شمار دی لعنت ہو سی آدھے چاگ نہ کھانا پانی نہ پیندا کیوں نہ کھانا آدھے سارا دین میں مسلم دے یتیم گلیندہ رہی ہاں میں کو نہیں لگے گلیندہ کیوں آدھے قتل کرنے قتل کیوں کرنے آج رائے تے بسرے دے جگیر اندر لالچ سنی شیعہ میں دی مجلسی بیٹھے ہو اندے پاس دیکھ کے دی ساتھ دے ساتھ کلمہ کہندہ پڑھ دیں آج مدینی علی محمد دا آج تک وقت شرم نہیں آنگا کلمہ مدینی علی محمد دا قتل ہی اندی اولاد کو آج ہون گال بات گئی ہے ہون کام جگیران تے جگیران ملسی بھائی حرامی ستا ہے او نکی اولاد آلے رات ڈھلی نکے شہزادے کو خواب وچ کٹھا ہویا بابا ملے
حقل مارے سب رحیم پانی پیتے آدھے بابا تیرے بات رول گئے ست کے تھی ماں این آواز سنی ہے نا کہ ظالم بستر ٹوٹے بیوی دے پاس دے کے دے میں کڈس اتلے مکان چ بچے کون ہیں بہانہ کیتس بچین دی ہے کہ ہم سائے دے بال ہیں آدھے نہیں میں کوئی مکان دیا چابیاں دے سانی آلے دی وفدا رہی چابی نسرتی اے کمی نہ اٹھے ایک پتہ لگ گئے جو چابی نہیں مل دی پتھر دا ٹکڑا چیس بخت علی خان میں آدھر آنا پتھر دا ٹکڑا چاہ کے سیڑھیاں پیا چڑھ دے پتھر دا ٹکڑا جندرے دے نہیں میری سین دے جگر دے پیا چل دے بس ای ہو جیاں پیار کیتے نا شہزادہ نل جو چھوٹے شہزادے دے وینے ویر کوئی پٹی ہے تو میں کڑے میری پیشانی پھٹ گئی سد کے تھی مضمون بھی پڑھا تھا آدھا گھنٹہ گھنٹہ چاہیے لیکن تھوڑا دل وین سڑن دے میں وین دے نیڑے آم بس اللہ سارے استاد صاحب بڑھن دا سایا ہمیشہ سارے سرات قائم دائم فرما اللہ ان دے بچڑن دے جوڑ سلامت رکھے ہر کہیں دے بچڑن دے جوڑ سلامت ہوں گے او پڑھ دے رانن جائیں دے صبح تھئیے نا ان دی سات سال دی دھیئے مکان دی چھت تے چڑھیئے اعلان کی تس چاچا بشیر خان او کوفے دے بغیرت مسلمان ساڑھے گھار آؤ ساڑھے گھار ہے مہمان پہ مرینے ایک روایت ہے جو بیوی اگو والے حیا کر اتھائیں انہاں دے ماں میں دا گھوڑا بدھریا نہ مار حیا کر ایک روایت بھی تھائیں قتل کی تس جو مداخلت نہ کرے دوسری روایت بیوی نال حبشی غلام نال دریا دے کنارے تے گھن ہے ارادہ کریں دے بیوی اگو والا نے اتھا بیوی کو قتل چکی تس جڑا ان حبشی غلام ان کو تلوار دیتس ان شہزادہ کو قتل کر حبشی جا چند قدم نائن چاہے شہزادہ جن سا کو جو قتل کرنے سارے تعرف دا پتہ ہی بھی آدھے کون نہیں ہوئے آدھے بلال کو جان دیں ان کو پتہ لگے تو رسول دے نواسے زوار کیسے رب تاریخ آدھی قتل اچھات نسماتا تلوار سٹ کے دریا چھلان چلی تیسے میں صد کے تھی وہاں ویڑے او جائیں وسط راہن جتھا بادشاہ ہوں دے ذکر پہ ہوں دے جتھا جتھا ڈیوٹیاں پہ ہوں دے مالک اجر عظیمت تا فرماوے انتظامیان دی مالک زندگی اندراز فرماوے دل نل میں تھوک وین سناواں لیکن بزرگ دعا کریں سمجھے وسط کا بس دریا دا کنارے چاچا زواج جڑی شہزادہ نے گل کی تھی جاگتے تھا کو سنا مچے میں ظالمہ دے چولے لہاؤ اے جلدی کرو اما میں لہاؤ وڈا دے کیوں لہے میں آدے قتل کرے سا بادشاہ فرمائے میں قتل کیوں کرے میں آدھے رائے دے بس رہے دیا جگیرہ میں لالت بادشاہ فرمائے میں ظالے میں محنت لا سکو قتل نہ کر بازار مصر گھنوان سکوے یوسف گھر قیمت نہ ہوتے مصر آلے شام جیسے شام آلے دمشق جیسے دمشق آلے یمن جیسے سید آدھے یمن آلے مدینے جیسے نہیں میں واہ واہ ایویں حق بنتا نا بابا
یاد نہ منیندا بادشاہ فرمائیں دین ظالما منت لا تو سا کو سویرے لے گھتی آندا ہاویں اج کیڑا دین عید دا اساں ڈٹھے کوئی بھین دا راہ کھڑی دے دی کوئی بھرا بھین واسطے عید گھتی ویندا منت لا دی لہن دے ساری بھین دی آس مکر دے واہ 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 نوکر ہاں چاچا میں نوکر ہاں بسم اللہ کرا یاد نہ منیندا بادشاہ فرمائیں نے گال نہ منیندا منزلے سوک تے سارے مامے حسین دے ڈیرے لگے سا کوئی سے حالت چ گھن ون ساری بھینی ساری حالت دیکھ سن تے کو کنا دے دور لہا دے سن تے لالچ پورا ہوے سی یاد نہ منیندا بادشاہ فرمائیں نے ظالما تے مرا اس مرنا منت لا سب دو دو رکعت نماز پڑھن دے حد جلدی کرو پڑھو نماز غربت دیکھ وانگے دریا تجھو شلال نماز پڑھیے نماز تو فارغ ہوئے نو دے تے ظلم کریں دے نگاہ کو اللہ لے حیا کر اے پیو دی جائے بسم اللہ کرا بسم اللہ کرا نو کرا بابا نو کرا بھائی جان نکے تے ظلم کریں دے وڈا گوا لاندے حیا کر ایندیاں پارتا میں کومڑی دیتیاں ہیں یاد جلدی کرو چولے لہاؤ امامے لہاؤ اللہ گواہ لوار سہے وڈے تا کوشش کی دیے چولا لہا گی دس نکا کوشش کریں دے چولا نہیں لہاں وڈے بھرا دے پاس دے کیا دے ویر میں کو چولا لہا وندہ دانی بھی آندا بھرا دے پاس دے کیا دا کھڑے جے بسم اللہ کرا بسم اللہ کرا اسما کو جینے نائے مل سنگدے نہیں ماما مدار کوشش تو میں کرسا بسم اللہ کرا بسم اللہ کرا اے جھڑکا دیندا اے گن نہیں کھلدی میں دہا ویندا او میں سب کے تھیما اے اللہ نا میں گنڈا سا سہی رات دھم پئی مسلم دیاں دھیاں ساری رات نہیں سوتیاں اما ڈی چڑھا نال سارے بھرا گھر نہیں ہے آدھی ونجو میری لائق دھیاں ماں میں کو عید مبارک چھلے ہو میرا ماندھی کو پکار ہو اتھائیں جی تھا ماما بیٹھا ماما عید مبارک ہو غریبا دے آو میری لائق دھیاں یمنی چادرہ دے ماں یمنی دور دے ماں آج یہ نہیں ماما یمنی دوران دی لوڑ نہیں یمنی چادران دی لوڑ نہیں منت لا سکو اصلی دور ملا غریب آدھے نہ دیکھو صبر نہ کرے سو آدین ماما تن صابر دین دھیا ایسا صبر کرے سو اللہ گواہ شانی آہل میرے رکھائے میرے امام پردہ ہٹائے بھین رکھے دوڑے دی گردن سکی ہوئیے ظالم تلوار چاہی کھڑے آدھے ماما آدھی چادر دا واسطے انگلی کھائی
رکھے سما کچھ نہیں آؤ ایویں آئی جی جھک دے پاسے پانی آ دے ہکل مار کیا دن ماں جلدی آ ماما مچھر ملے گئی ہلی پانی آدھے ہکل مار کیا دیا شبیر میں کو بچڑے ملا غریب آدھے صبر نہ کرے سے آدھے حسین تے صابر دی بھیڑا میں صبر کرے سا بادشاہ فرمائے دے نما جلدی کر اکبر دماغ کو صدا اصغر دماغ کو صدا میں بھیڑ کو بچڑا دکھے گا منبر دی قسم جدا بھیڑ دکھا ہاتا وڈا گردن جھکائی کھڑا بسم اللہ کرا ہکل مار کیا دیا شبیر وڈا مارا گے چھوٹا جیندا ہے حوال حکمرے میں بچڑے نال لے دیا غریب تو لا تن بچڑا جواب رے سی ہکل مار کیا دے ابراہیم بھینی عید منگڑا یعنی اپنی مات بھل گئی اس ماتم حسین آدھی شبیر وڈا مارا گے چھوٹا جی دے حوال حکم نے میں بچڑے نال لے دیا ہکل مار کیا دی ابراہیم جواب نے بھیڑی عید منگانا یعنی رو رو کیا دے نیت مار کرے دی ہاں اما سارے سارے سجان دے ہے تو نہ سکدی مجبور کرے لئی پردا توڑے بھیج جا مامے اچھا جڑے بھیڑیاں لے بھرا کھڑے ہو دے سمکان ایک وین کر دے ماں بابا ہے زوار سے اجازت کر دے ماں بین دعا منگی کرو شالا کہیں بھیڑ دا بھرا نہ ٹر جڑا بھرا مر منے نا آخری حسرتیا ہوندی ہے تو سا کو بھرا دا منہ نکھو مسلم دیا دھیا کو پتہ لگے سارے بھرا مر گئے نے اوتھا آئیاں جی تھا ماما کھڑا ہانے رو رو کیا دن ماما یا منت لاچا ماتم دار چھوڑا سارا بابا یا منت لاچا کیڑی منت کی دیا مرنے سانے یا منت لاچا ماتم کر چھوڑے ماتم حسین